ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے اسلام آباد میں خبر دیندا ہلوں تو حکومت مخالف اتحاد پاکستان ڈیموکریٹڈ مومنٹ پی ڈی ایم جے سربراہ مولانا فضل الرحمان چے تے عمران خان کیر ہوندو ہے جکو موکھا حساب وٹھے تو ہو پان پنجو حساب دے ایں بدائے تے ہو کی ناجائز طریقے سان آیو ہے خانگی چینل سان گالیوں کندے مولانا فضل الرحمان چے تے اک جالی حکمران ملک تے مڑیل ہے ایں ہو اساں جے احتساب جو گالیوں کرے رہیو ہے اساں جے نظریاتی کونسل جی اگوانی چیئرمین مولانا محمد خان راضی جے ملزمان بابت جے یو آئی اگوان جو چون ہے تے ہن بیان تے پارٹی نوٹس وتو ہے کمیٹی بنجی وئی ہے اجلاس بھی گھرایو ویو ہے مولانا فضل الرحمان چے تے مولانا محمد خان شہرازی جے بیان تے سموری دنیا میں گنتی جی لہر پیدا تھی وئی ہے مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com